المسيح. نعم. سامعك. نعم. أنت مسيحي؟ عندي سؤال. أنت مسيحي؟ ازيك؟ نعم أنا مسيحي. نعم أنا مسيحي. طيب. سؤالي هو آه يعني أنا بعرف إن في القرآن في أنتوا بتحترموا عيسى ابن مريم جدا يعني، نعم. وبتعرفوا المعجزات اللي عمل. بدامت عيسى ابن مريم أنتوا بتؤمنوا كان عيسى ابن مريم كان النبي بتاع السلام وبتاع حب وإكرام واحترام، بس ليه محمد لما جاء كان بيقول whoever ما اعترف بالإسلام، محمد وجماعته كانوا قاعد يجبروا الناس عشان يبقوا مسيحيين؟ ليه ما كان بيفهمهم بالطريقة الكويسة؟ لا، غلط غلط فهمت علي؟ غلط غلط. أنت قرأت القرآن؟ قرأت القرآن؟ أنا ما قرأت كل القرآن، لكن قرأت عن محمد التاريخ بتاعه. طيب. أنا الآن أخبرك كتاب الله واللي سنة النبي عليه الصلاة والسلام. سوي ميوت أوكي، لأن صوتي عندي يلا. أوكي. الله جل وعلا ماذا قال في كتاب الله وما قال النبي صلى الله عليه وسلم في السنة؟ هذا هو المعتبر عندنا إذا أردت أن تعرف من هو النبي عليه الصلاة والسلام. أوكي. يقول الله سبحانه وتعالى: لا إكراه في الدين. هذه الآية موجودة في سورة البقرة، أي معناه أنه لا يجوز للنبي صلى الله عليه وسلم ولا كذلك لمن تبعه من المؤمنين أن يجبروا الناس على الدخول في الإسلام، وإنما هو اختيار للناس سواء كانوا يهوديين أو نصرانيين أو غيرهم. والنبي صلى الله عليه وسلم ما أجبر أحدا، وإنما دعا الناس إلى الدين الإسلامي. النبي صلى الله عليه وسلم كان يقول للناس في بداية دعوته يعني: يا قوم قولوا لا إله إلا الله تفلحوا، ودعاهم إلى توحيد العبادة لله سبحانه وتعالى. وقد جاءت آيات من عند الله سبحانه وتعالى تجاه المسيحيين، تجاه أتباع عيسى عليه السلام إذا كانوا من أتباعه الخلص. يعني يقول الله سبحانه وتعالى في سورة آل عمران: قل يا أهل الكتاب، يعني يقصد بأهل الكتاب اليهود والنصارى. ماذا قال لهم؟ قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا يعني اقتلوهم، لا، فقولوا اشهدوا بأننا مسلمون. أوكي. كثير من الآيات القرآنية تتكلم هكذا، يعني دعوة الناس إلى إفراد الله سبحانه وتعالى بالعبادة. وبين الكتاب والسنة بأن المسيح عليه السلام نبي محترم، وأنه لم يقتل ولم يصلب كما ادعت اليهودية وصدقت ذلك المسيحيين. يعني قال سبحانه وتعالى: وما قتلوه وما صلبوه، لأن عيسى عليه السلام لم يصلب ولم يقتل. وعلى كل حال فالإسلام دين السلام ودين دعوة. النبي صلى الله عليه وسلم دعا الناس إلى الإسلام، واللي حاربهم ليش حاربهم؟ يقول الله سبحانه وتعالى: وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم. الذي يقاتلنا نحن واجب علينا أن ندافع عن أنفسنا، لكن لم يدخل في المعارك معنا ما نقاتل. النبي صلى الله عليه وسلم قال: من قتل معاهدا لم يرح رائحة الجنة حتى ولو كان يهوديا أو نصرانيا. بس كان طيبين. نعم، لكن المسيح في كتابك، يقصد في الكتاب المقدس، كان سفاكا للدماء. وإذا أنت تريد أن تقرأ النصوص بطلع عليك الآن. ارفع الميوت. نعم. شكرا على الجواب. عندي سؤال ثاني. يلا تفضل. السؤال الثاني: متى ابتدأ الإسلام؟ الإسلام هو طالع مع محمد أو كان قبل محمد؟ كان قبل محمد. الإسلام لازم أن تعرف أول شيء أن الله سبحانه وتعالى، معلش بس، والقرآن إمتى طلع القرآن؟ من كتب القرآن؟ طيب الذين كتبوا القرآن جاء من عند الله سبحانه وتعالى عن طريق جبريل عليه السلام على النبي صلى الله عليه وسلم. والنبي صلى الله عليه وسلم أمر الصحابة أن يكتبوا القرآن فكتبوا القرآن. نفس الله سبحانه وتعالى يقول في سورة الشعراء: وإنه لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين، أي لتكون من الأنبياء. والنبي صلى الله عليه وسلم
بعدما جاب له جبريل عليه السلام القرآن أمر الصحابة بأن يكتبوا القرآن. قال عليه الصلاة والسلام: ادعوا لي زيدا، أي زيد بن حارث، فليكتب عني القرآن. وزيد رضي الله عنه قال في الحديث الصحيح: كنا نؤلف القرآن عند رسول الله صلى الله عليه وسلم. القرآن كتبه أصحاب رسول الله صلى الله عليه وسلم بشهادة النبي صلى الله عليه وسلم، وبأمر من النبي صلى الله عليه وسلم. لكن القرآن أصله جاء من عند الله سبحانه وتعالى عن طريق الملاك جبريل عليه السلام، وهو في عام كم جاء القرآن؟ أي عام يعني؟ عندما بعث النبي صلى الله عليه وسلم. تقصد بالعام الذي تعد به المسيحية؟ نعم. بعد المسيح عليه السلام بمدة ما يقارب 600 سنة. 600 سنة. أوكي. نعم، لكن السؤال الأول اللي طرحته علي: هل بدأ الإسلام في زمن النبي صلى الله عليه وسلم؟ لا، الإسلام دين شرعه الله سبحانه وتعالى لأنبيائه ورسله من لدن آدم عليه السلام إلى آخر الأنبياء النبي عليه الصلاة والسلام. يقول الله عز وجل في سورة الشورى: شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى. شوف، هذا الدين الذي شرعه الله سبحانه وتعالى ما بدأ به النبي صلى الله عليه وسلم، إنما شرع للأنبياء والمرسلين الذين قبل النبي صلى الله عليه وسلم من لدن آدم عليه السلام. فأول من آمره بهذا الدين هو النبي آدم عليه السلام. وآدم عندنا نبي من الأنبياء. النبي صلى الله عليه وسلم سئل: جاء رجل من الصحابة واسمه حذيفة بن اليمان وقال: يا محمد يا رسول الله، هل كان آدم نبيا؟ فقال النبي صلى الله عليه وسلم: نعم، كان نبيا مكلما، أي نبي مكلم، كلمه الله سبحانه وتعالى بدون واسطة. الله سبحانه وتعالى كلم 3 أنبياء بدون واسطة، أولهم آدم عليه السلام، والثاني موسى عليه السلام، والثالث النبي عليه الصلاة والسلام لما عرج به إلى السماء السابعة وأمره ربه سبحانه وتعالى ب5 صلوات في اليوم والليلة والتي نصليها الآن. وعلى كل حال، فالإسلام دين الأنبياء والمرسلين. ولو قرأت القرآن تجد أن الأنبياء يأمرون قومهم يعني باتباع الإسلام، ويصفون أنفسهم بأنهم يعني مسلمين. نشوف مثلا نوح عليه السلام يقول في سورة يونس: وأمرت أن أكون من المسلمين. هكذا قال نوح عليه السلام. ونوح عليه السلام كان قبل النبي صلى الله عليه وسلم بآلاف السنين. تقدر تورينا سورة في القرآن، سورة لوط، اللي قال كده؟ نو. نعم، بطلع لك كل الأنبياء بأنهم مسلمين. تريد تشوف؟ بطلع لك. نعم، بطلع لك الآيات القرآنية تتحدث عنه بأن الأنبياء مسلمين. إذا كانوا مسلمين كيف كان محمد how do you say the word إذا كانوا الأنبياء كلهم مسلمين، الشعوب كانت أصبحت مسلمين، ما كان في داعي إنه محمد بيجي وبيتكلم عن الإسلام. طيب، إذا كانت الأنبياء كلهم إذا كانوا مسلمين، عيسى ابن مريم عيسى ابن مريم عمل شنو؟ what did he preach؟ يعني عيسى ابن مريم كان بيقري إيه؟ فهمت علي؟ كان عيسى عليه السلام يدعو الناس إلى الإسلام، يتحرف ويقل أتباعه كذلك، لكن ما يترك الله سبحانه وتعالى الأمة تهلك، ويلزم عليه الأمر أن يرسل نبيا جديدا يجدد دعوة الأنبياء والمرسلين. لذلك النبي صلى الله عليه وسلم يقول: كانت بنو إسرائيل تسوسهم الأنبياء، كلما مات نبي خلفه نبي، يعني يجدد لهم طريقة الأنبياء والمرسلين الذين قبله. وعيسى عليه السلام وحواري عيسى عليه السلام كانوا مسلمين بنص القرآن. يقول الله سبحانه وتعالى حاكيا عن الحواريين: وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون. شوف، واشهد بأننا مسلمون. فلما أحس عيسى منهم الكفر قال: من أنصاري إلى الله؟ قال الحواريون: نحن أنصار الله، آمنا بالله واشهد بأننا مسلمون. شوف، صرح الحواريون بأنهم مسلمون. عيسى قال كده؟ نعم، عيسى قال كده؟ من قال هذا؟ لأن عيسى علمه حواري عيسى عليه السلام قالوا. بتقدر توريني هذه الآيات؟ أيوة، بطلع لك. نعم، أوكي. اوكي.
سورة المائدة. شوف وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون. شفتها؟ ألو؟ يا اي كان ما عم نشوفها. نعم خلينا. في آية ثانية بعد، إذا أنت تريد أن أزيد لك الحواريون يعني صرحوا بأنهم مسلمون. في سورة آل عمران آية توجد تقول: فلما أحس عيسى منهم الكفر قال من أنصار إلى الله قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. يقصدون بالرسول المسيح عليه السلام. أوكي، عندك سؤال ثاني؟ هذا الآيات من القرآن في أي سورة؟ هذه التي طلعت لك الآن ولا التي قرأتها؟ اللي طلعت الآن عشان أنا أشوفها في الكتاب. آخر سؤال اللي هو إني في آية مريم في آية مريم عندكم في القرآن في بتقول إن عيسى بن مريم كان يخلق طيور من الطين وبيضع عليهم روح وكانوا يطيروا. طيب فهمت علي؟ سؤالي لك من هو الخالق؟ طيب جاوبك. من هو الخالق؟ من هو الخالق؟ اسمع الجواب. اوكي، اسمع الجواب. اوكي، اول شيء هذه ليست في سورة مريم، انما هي في سورة آل عمران وفي سورة المائدة. اوكي؟ معناها القرآن مختلف من كده. لا مو مختلف، انا حافظ القرآن من اوله الى اخره، من الفه الى يائه، اعرف وين توجد هذه الآية. توجد في سورتين، ما توجد في سورة مريم، ما ذكرت هذه في سورة مريم، وإنما في سورة آل عمران وفي سورة المائدة. بقرأ الآية كاملة، التي توجد في سورة آل عمران والتي توجد في سورة المائدة. يقول الله سبحانه وتعالى في سورة آل عمران: ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون إن الله ربي وربكم فاعبدوه. هذا صراط مستقيم. هذا اللي يوجد في سورة العمران. والتي في سورة المائدة بعد بقرأ لك. يقول الله سبحانه وتعالى حاكيا عن نبيه الصادق عيسى عليه السلام: إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كفرت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. واضح؟ الآن السؤال هو: هل كان عيسى عليه السلام يخلق الطير وينفخ الروح بنفسه؟ نشوف لا وينفخ. عيسى عليه السلام كان يخلق يعني بمعنى يصور. شو يصور؟ يعني من الطين كهيئة الطير، ما يخلق الطير وإنما كهيئة الطير. من ماذا يصور؟ من الطين. أنت وأنا قادر أن نصور الطيور من الطين. طيب، وهل هو الذي نفخ فيها الروح؟ لا، الله سبحانه وتعالى هو الذي جعلها يعني طيرا تطير بشهادة النبي عيسى عليه السلام. قال عيسى عليه السلام: أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيها فتكون طيرا بإذن الله. شوف، لا بإذن المسيح عليه السلام، وإنما هي تكون بإذن الله سبحانه وتعالى. وهذا ليكون شهادة له ولصدقه ولنبوته وأنه أرسل من عند الله سبحانه وتعالى كغيره من الأنبياء. وإنما هذه آية
تعطى لنبي من الأنبياء. الله سبحانه وتعالى أعطى لنبي الله عيسى عليه السلام هذه الآية. والخلق عندنا في القرآن والسنة وفي اللغة العربية، أنت عربي ما شاء الله عليك، يحتمل أن يكون تسويرا. يعني الله جل وعلا قال في سورة العنكبوت، في سورة العنكبوت حكيا عن إبراهيم عليه السلام وقومه الذين كانوا يصورون الأصنام ويعبدونها. قال إبراهيم عليه السلام: وإبراهيم إذ قال لقومه اعبدوا الله واتقوه ذلكم خير لكم إن كنتم تعلمون إنما تعبدون من دون الله أوثانا وتخلقون إفكا. شوف ماذا وصف إبراهيم عليه السلام قومه الذين كانوا يصورون الأصنام، وصفهم يعني بأنهم خلقوا لأنهم يصورون. شفت الخلق عندنا يأتي بمعنى التسوير، بمعنى التسوير. والمسيح عليه السلام ماذا فعل؟ صور كهيئة الطير، يعني من الطين خلاص. والله سبحانه وتعالى يعني أعطى الروح لتلك الصورة التي بعدين يعني أصبحت تطير، وهذه صارت للمسيح عليه السلام آية تدل على نبوته وأنه رسول من عند الله سبحانه وتعالى. ثم في الأخير دعاهم عيسى عليه السلام وقال لهم: إن الله هو ربي وربكم فاعبدوه. شوف ما قال لهم أنا ربكم، وقال لهم إن الله هو ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم. قال لهم أقر عيسى عليه السلام بأن الله سبحانه وتعالى هو ربه، وهذه الآية يعني تدل على صدق نبوته وأنه رسول من عند الله سبحانه وتعالى لا غير. فهمت؟ بس سامعني؟ نعم أسمع. بس في الإنجيل نحن عندنا إن المسيح قال، عيسى بن مريم قال نعم أنا هو طريق الحياة والموت، من آمن بي ولو مات فسيحيا. نعم. وثاني طيب سامعني؟ وثانيا كمان في آية عندنا نعم. المسيح بيميز حاله إن هو قال أنا هو طريق لأبي. طيب هو طريق إلى من؟ يعني إلى الإله الوحيد. إلى أبي. هو طيب. الممثل أبي هنا هو الله. طيب أعرف النص. أنت خلص بس بعدين أنا بعطيك الجواب. سو حسي أنا داير أقول لك إذا حنمشي فهم من القرآن بس you're right، فهمتني؟ أنت صحيح. بس أنا يجوب مني إني بقرأ الكتاب المقدس والقرآن. طيب فمع إنه أنا مسيحي الكتابي حتى في الكتاب المقدس، اسمعني أنا أقرأ الكتاب المقدس العهد الجديد والقديم أعرفه. حتى لو يعني في الكتاب المقدس المسيح عيسى عليه السلام قال عن نفسه بأنه إنسان وأنه رسول وأنه نبي، وأن الآيات التي كان يعملها المسيح عليه السلام إنما كان يعملها بقوة الله سبحانه وتعالى. وهذه الآيات يعني أعطي الله سبحانه وتعالى هو الذي أعطاه، هو الذي فعل له كل شيء. المسيح عليه السلام يقول أنا لا أقدر أن أفعل من نفسي شيئا. شفت؟ والمسيح عليه السلام الآيات التي كان يعملها ليست يعني منه، وإنما كانت هي من عند الله عز وجل. يقول يعني بطرس تلميذه المقدم يعني في أعمال الرسل، في أعمال الرسل يقول أيها الرجال الإسرائيليون اسمعوا هذه الأقوال، يسوع الناصري رجل قد تبرهن لكم من قبل الله بقوات وعجائب وآيات صنعها الله بيده. شفت؟ من الذي صنع الآيات للمسيح عليه السلام؟ هو الله وليس هو المسيح. المسيح ما فعل من نفسه شيئا. الآيات التي كان يعملها المسيح عليه السلام إنما كان الله هو الذي كان يعمل له. أوكي؟ والمسيح عليه السلام صرح في الكتاب المقدس بأن له إله. في يوحنا 17:3 يقول وهذه هي الحياة الأبدية نزلت أن يعرفوك أنت الإله الحقيقي وحدك ويسوع المسيح الذي أرسلته. عيسى عليه السلام المسيح صرح في هذه الآية بأن الآب هو الإله الحقيقي وحده لا شريك له أبدا.
وأن المسيح عليه السلام رسول من عند الأب الذي هو الله في معتقدك أنت، أوكي، لا غير. وقال في يوحنا 8 رقم 40: أنتم تريدون أن تفعلوا ما فعله أبيكم الذي هو الشيطان، وتريدون أن تقتلونني وأنا إنسان قد كلمكم بالحق الذي سمعه من الله. المسيح عليه السلام صرح في هذه الآية أنه مجرد إنسان فقط يسمع من الله سبحانه وتعالى ويبلغ ذلك للناس، معناته أنه رسول وأنه نبي، والنبي هو الذي يسمع الكلام من الله سبحانه وتعالى ويبلغ للبشرية ولقومه. سلامنا ሰላም ነኝ። ጥያቄ ፈልጌ ነበረ ማወቅ ያለብኝ ነገር። የፈልግሽ በል ጥያቄ ምንድን ነው? ሰው መቼ ነው የተፈጠረው? ሰው ስትል ማን ነው? ኢየሱስ ክርስቶስን ለማለት ነው? አይ ሰው የተፈጠረው እኮ ሰው ነው። አይ ኢየሱስ ሳይሆን ቆይ እዛ እንሂድ። አንተ ለምሳሌ ከየት ነው የመጣው? አንተ ከየት ነው የተፈጠረ? እኔ ከእናቴና ከአባቴ በኋላ ልክ እንደ ኢየሱስ ከእናቱ በኋላ እንደተፈጠረ ማለት ነው። አንድ ነው የሚናስ ኦሮሽ እናት አባት ግን ማን ፈጠራቸው? አላህ። ጥሩ። አላህ ማለት እግዚአብሔር ማለት ነው። እሺ ከእግዚአብሔር ቀጥሎ ማን ነው? እግዚአብሔር ማንም ፈጥሮ ነው እናት አባት እንዲፈጥሮ ያደረገህ? እግዚአብሔር የሚባል ፈጣሪ ነቢያቶች አላስተዋወቁም። ስህተት ነው። እሺ ይሄ የኢትዮጵያ ቀሳውስቶች ቆይ አታምጣጣባት፣ የተረጋጋ። አላህ ማለት ጥሩ በእናንተ አጠራር እግዚአብሔር ብለን እንያዘው። ነገር ግን አንተ ዝም ብለህ አልመጣህም። እግዚአብሔር ማንም ፈጠረ ነው። እግዚአብሔር ፈጣሪ አይደለም እያልኩ ነው። የኢትዮጵያ ቀሳውስቶች የአምላክ ስም ነው ብለው ሰይመው የሰጡህ ነው። ነቢያቶች እግዚአብሔር የሚል ስም አላስተማሩም። ቆይ አታ ተረጋጋ። ጥሩ። እግዚአብሔር የሚባል ነቢያቶች አላስተማሩም። ምን ትላለህ በዚህ ላይ? እግዚአብሔር አዳምን መፍጠሩን ታምናለህ? እግዚአብሔር የሚባል ፈጣሪ የለም ሲጀምር። ወፍ መፍጠሩ ተወላ እግዚአብሔር የሚባል አምላክ የለም እያልኩ። ታዲያ በምን አላህ የምትለው ማን ነው? አላህ የምትለው ማንን ነው? አላህ የምለው የኢየሱስ ክርስቶስ አምላክ ነው። ማስረጃ ቃለ ዒሳ ዓለይሂ ሰላም ወኢነ አላህ ረቢ ወረብኩም። መጽሐፍ ቅዱስ ሰጠኝ ትችላለህ? የምን መጽሐፍ ቅዱስ? ጥሩ። እሺ አላህ የእግዚአብሔር ማስረጃ ማለት ሰው እንደተፈጠረ ታምናለህ አታምንም? ሰው እንደተፈጠረ አምናለሁ። ስለዚህ መቼ ነው የተፈጠረው ሰው? አንዴ እግዚአብሔርን አምላክነት እናወራ እንጂ እግዚአብሔር አምላክ ነው ብሎ የሰበከ ነብይ ማን ነው? ቆይ ስለሱ ማለት መጣ። እግዚአብሔር አምላክ ነው። እነ ቅዱስ ሚካኤል እነ ቅዱስ ገብርኤልን ራሱ እንቆም በበህላይና ለምሳሌ ዘፍጥረት 1:26 ተመልከተው። ንግበር ሰባ በአርአያነ ወበአምሳሊነ ብሎ ጌታ ሰውን እንደ ምሳሌያችን እንፍጠር ብሎ ተናግሮ ማልቀረ ፈጠረ ይላል። ገባ? አሁን ይሄ አንተም የዚህ የሰው ፍጥረት አንዱ አካል ነህ። ስለዚህ እንድትነግር የሚፈልገው አንደኛ ከአዳምና ከሔዋን በፊት ማን ተፈጠረ? ሁለተኛ አዳም ከምን ተገኘ? ሔዋንስ በተመሳሳይ ከምን ተገኘች? የተፈጠረበት ሰዓቱስ መቼ ነው? እንደገና የሰው ልጅ የካደውስ ወይስ የወደቀበት ሰዓቱስ መቼ ነው? ይህን አብራርተህ እንድትነግረኝ ይፈልጋለሁ። መልካም። አዳም የተፈጠረው በጁምዓ ቀን ነው የተፈጠረው። በእናንተ ዓርብ ነው እንዴ? በእናንተ መቼ ነው? በእኛ ጁምዓ ነው የተፈጠረው። በእናንተ ዓርብ ቀን ነው የተፈጠረው። ቆይ በእናንተ መቼ ነው? ረበ ጌታሽ ዓርብ ጁምዓ። አይ በእኔ አትሄድ። እኔ ስንት ሰዓት ተፈጠረ? ናሽ ማስረጃ ሳይን በአንተ ትልቁ ላይ ነህ። ክፈት። ስንት ሰዓት ተፈጠረ? ቆይ ስንት ሰዓት ተፈጠረ? ወደ ሰዓቱ ከመሄዳችን ቀኑን እንጨርስ። ዓርብ ቀን እንደተፈጠረ ማስረጃ ሳይን። ክፈት። ጥሩ። ቆይ እነግርሃለሁ። ስንት ሰዓት ተፈጠረ? ና ክፈት እና ሳይን። በማስረጃ እያጠራ እንድንሄድ ሂድ። ክፈተው። ስንት ሰዓት? ዘፍጥረት ተመልከተው። ዘፍጥረት እያንዳንዱን ነገር ተመልከተው። በደንብ አድርጎ ያስረዳል። ዘፍጥረት 1:26 ክፈት እና ሳይን። ዘፍጥረት 1:26 ተመልከተው አልሆ እኮ። እሺ እንመልከት። አንድ ጊዜ ተረጋጋ። ዘፍጥረት 1:26 ስንት ሰዓት ተፈጠረ? ተረጋጋ፣ ቀስ በል። እንዲሆነ ነው ልናየው ነው የሰጠን ማስረጃ። ዓርብ ቀን የተፈጠረው ዘፍጥረት 1:26 ቦታ ቦታበት አለኛ ከአንተ ጋር ቁጭ ብያለሁ። መውጣት ትችላለህ። ዘለቀ ይኸውና ላሳይህ። አንድ ዘፍጥረት ስራ አለኛ እያንዳንዱ
ዘፍጥረት 1:26 ላይ በጁማ ኦሪት ዘፍጥረት ጀምረህ አሁን እሺ አንብብልኝ። ኦሪት ዘፍጥረት 1 ጀምረህ እስኪ አንብበው። ኦሪት ዘፍጥረት 1 ጀምረህ አንብብልኝ። እሺ ያዳመጥከው ረጋ በል። እሺ ኦሪት ዘፍጥረት 1 ጀምረህ አንብብልኝ እስኪ። ሴተኛ አይደለም እንዴ? ስለ አዳም አፈጣጠር የሚጀምረው ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጥር 26 ላይ ነው። ስለዚህ እዚህ ጋር አንተ ቅድም አወጣ ብለኸኛል። አወጣን። ዓርብ ቀን እንደተፈጠረ አሳየን። እስኪ አንድ ጀምረህ አንብበው። አንድ ጀምረህ አንብብልኝ። ስለ አዳም አፈጣጠር አይናገርም። እዛ 26 ድረስ ጊዜ ይገድልብናል። ያ አንብብ። እሺ አይ የለም አዳምጠኝ። አይ አንብበው እንጂ አንብበው እና እንደርስበታለን። አንብበው ሙሉ እስከ 26 እስክናነብ ይመሻል። ዘለቀ ይኸው ስለ አዳም አፈጣጠር የሚናገረው 26 ላይ ጀምሮ ነው። እኔ ላንብብልህ። በመጀመሪያ እግዚአብሔር ሰማይና ምድርን ፈጠረ። ይህን ታምናለህ አታምንም? እኔ እያነበብኩልህ አንተ አሳየኝ። እሺ ከአንተ ላይ አሁን አዳም ዓርብ ቀን የተፈጠረው ነው እየፈለግን ያነሳል። አይ ችግር የለም ልደርስልህ ነው። አይ ሙሉ መረጃ እንዲኖር ብዬ ነው። ዝም ብሎ መሮጥ ምን ያደርጋል? እንደ መናፍቃን ጥቅስ ምንም መረጃ የለም። ምድርን ባዶ ነበረ፣ አንዳችም አልነበራትም። ጨለማም በጥልቁ ላይ ነበረ፣ የእግዚአብሔር መንፈስ በውሃ ላይ ሰፎ ይኖር ነበር። ወደ እኔ ቀረብ አድርግልኝ። አንተ ላይ ነው ያለ መጽሐፉ፣ ከኔ ላይ አይደለም። እግዚአብሔርም ብርሃን ይሁን አለ፣ ብርሃንም ሆነ። እግዚአብሔር ብርሃን መልካም እንደሆነ አይቶ እግዚአብሔር ብርሃንና ጨለማ ለየ ይላል። አዳምጠኝ። አሁን አንተ ከየትኛው ወገን እንደሆን ካላቅም ጨለማና ብርሃንን ለየ። ከጨለማ ሆነ ከብርሃን ወገን ነህ አንተ። አሁን እየነገርሁ ልሄድ ብዬ ነው። ኦኬ በቃ እሺ፣ በማስረጃ እንድናየው እግዚአብሔር ራሱ አምላክህ በጨለማ ውስጥ ነው ያለው። ማስረጃ ላሳይህ ነው። እስኪ አሳየህ። መጽሐፍ ቅዱስ ላይ ታሳየኛለህ? መጽሐፍ ቅዱስ ላይ ታሳየኛለህ? አዎ በደንብ አሳይሃለሁ። ያውና አሳየኝ። ያውና ምን ይላል? ሰለሞንም እግዚአብሔር በጨለማ ውስጥ እኖራለሁ ብሏል አለ። አላሁ አክበር። ቆይ አይ ዝም ብሎ አላህ አክበር በማለት መዳን የለም። አባቴ አትሩጥ፣ ቀስ በል። ከማን ጋር እያወራ እንደሆነ አትርሰው። ያውና ማፈጃ እያወጣለ ነው። መምህር ነህ፣ ያው እያስተማርክ እኮ። ምንድነው የሚለው? አንብብልኝ። ምንድነው የሚለው? ረጋ በል። ምን ይላል? ረጋ በል። እግዚአብሔር በጨለማ ውስጥ ነው ያለው ይላል መጽሐፉ። ያው አሁን ደግሞ ሌላ ልጨምርልህ። በነገራችን ላይ ጨለማ ማለት ምን ማለት ነው? አዎ ሌላ ደግሞ እግዚአብሔር በሲኦል ውስጥ ነው ያለውን አላሳየህ። ቆይ ጨለማ ማለት ምን ማለት ነው? ጨለማ ማለት ነው ጽልመት። አይ እኮ ምን ማለት ነው? ትርጓሜውን ነው። ጨለማ ሳይሆን ትርጓሜውን ነው የምፈልገው እኔ። ሰው ማለት ምን ማለት ነው ተብሎ ይጠይቃል። ጆሮ ማለት ምን ማለት ነው ተብሎ ይጠይቃል። ጨለማ ነው። ቆይ እዚያው እሺ፣ ሰው ማለት ምን ማለት ነው ቢባል እግዚአብሔር ባሪያው በአምሳሉ የፈጠረው ንግበር ሰብአ በአርአያነ ወአምሳሊነ ብሎ ሰውን እንደ ምሳሌያችን ብሎ የፈጠረው ነው። ጆሮ ማለት ምን ማለት ነው ብትለኝ፣ ለምሳሌ አንቴና ምንድነው ስራው ብትለኝ፣ አንድ ቴሌቪዥን እንደ ነው። ቆይ አንዳንዱን እያጠራ አይወልህ። ዛሬ ነው ያሮጣ። በመጀመሪያ ተረጋጋ። ሰልማ ነው የምትጠራው። ስፈልግ ነው ያገኘው። ቆይ እሻዳምጥ ስፈልግ ነው ዛሬ የተገናኘ ነው። ስንት ጊዜ ረጋ በል። ይኸውልህ በመጀመሪያ መረጋጋት፣ ሁለተኛ የሆነ ሀሳብ ካወራህ በኋላ እኔ እስክናገር ድረስ ደግሞ አዳምጥ። ልክ እኔ ተናግሬ ስጨርስ ጸጥ ብዬ አዳምጥህና አንተ ደግሞ ትቀጥላለህ። ስለዚህ ሰው ማለት እግዚአብሔር በጨለማ ውስጥ ነው ያለው ስልህ ማስረጃ አምጣ አልከኝ፣ አሳየነህ። ከዚያ በኋላ እግዚአብሔር በሲኦል ውስጥ ነው ያለው እያልኩህ ነው። ደግሞ ቀጥታ አምላክህ ገሃነም ውስጥ ልንከትልህ ነው። ምን ትላለህ? ሚውትን አንሳ እናውራሁን። ሂድ። አሎ ሚውትን አንሱለት። መርጌታ አሎ መርጌታ እንዳወጣ ሳሰልማ መውጣት የለብህም። ወላሂ ሳትሰልም እንዳት በጣም ቅርም ቢለኝ አይደብርም። ምሳዬን አልበላም ካልሰለምኩ። መርጌታ አሎ፣ በዚህ ዘመን ራስህን ሳትወቅስ በጣም አዝናለሁ። ከዛ እንድትወጣ ነው ወላሂ እየጣርኩልህ ነው ዲያቆንዬ። አሁን አዳምጠህ። ስለዚህ አንተ ዋሽተሃል። ውሸትህ ምንድን ነው?
አዳም የተፈጠረው አርብ ቀን ነው አልከን። ማስረጃ ያሳየን ስንልህ ማስረጃ ማምጣት አልቻልክም። ከውሸት ራስህ እንድታወጣ በጣም አዝንልሃለሁ። ዘፍጥረት 1:26 ተመልከተው። አርብ ዕለት ተፈጠረ መጨረሻ የሚለውን ያው አንብበው። ያው በታዛቦች መሃል ነው ዛሬ የማዋርድህ። የበራው ስብከት በታዛቢዎች አምጠኛ። አሁን አንተ ከየትኛው ወገን እንደሆን ካላቅም ጨለማና ብርሃንን ለየ። ከጨለማ ሆነ ከብርሃን ወገን ነህ አንተ። አሁን እየነገርሁህ ልሄድ ብዬ ነው። ኦኬ በቃ እሺ፣ በማስረጃ እንድናየው እግዚአብሔር ራሱ አምላክህ በጨለማ ውስጥ ነው ያለው። ማስረጃ ላሳይህ ና። እስኪ ያሳየህ። መጽሐፍ ቅዱስ ላይ ታሳየኛለህ? መጽሐፍ ቅዱስ ላይ ታሳየኛለህ? አዎ በደንብ አሳይሃለሁ። ያውና አሳየኝ። ያውና ምን ይላል? ሰለሞንም እግዚአብሔር በጨለማ ውስጥ እኖራለሁ ብሎ አለ። አላሁ አክበር። ቆይ ዝም ብሎ አላህ አክበር በማለት መዳን የለም። አባቴ አትሩጥ፣ ቀስ በል። ከማን ጋር እያወራ እንደሆነ አትርሰው። ያውና ማስረጃ እያወጣለ ነው። መምህር ነህ፣ ያው እያስተማርክ እኮ። ምንድነው የሚለው? አንብብልኝ። ምንድነው የሚለው? ረጋ በል። ምን ይላል? ረጋ በል። እግዚአብሔር በጨለማ ውስጥ ነው ያለው ይላል መጽሐፉ። ያው አሁን ደግሞ ሌላ ልጨምርልህ። በነገራችን ላይ ጨለማ ማለት ምን ማለት ነው? አዎ ሌላ ደግሞ እግዚአብሔር በሲኦል ውስጥ ነው ያለውን አላሳየህ። ቆይ ጨለማ ማለት ምን ማለት ነው? ጨለማ ማለት ነው ጽልመት። አይ እኮ ምን ማለት ነው? ትርጓሜውን ነው። ጨለማ ሳይሆን ትርጓሜውን ነው የምፈልገው እኔ። ሰው ማለት ምን ማለት ነው ተብሎ ይጠይቃል። ጆሮ ማለት ምን ማለት ነው ተብሎ ይጠይቃል። ጨለማ ነው። ቆይ እዚያው እሺ፣ ሰው ማለት ምን ማለት ነው ቢባል እግዚአብሔር ባሪያው በአምሳሉ የፈጠረው ንግበር ሰብአ በአርአያነ ወበአምሳሊነ ብሎ ሰውን እንደ ምሳሌያችን ብሎ የፈጠረው ነው። ጆሮ ማለት ምን ማለት ነው ብትለኝ፣ ለምሳሌ አንቴና ምንድነው ስራው ብትለኝ፣ አንድ ቴሌቪዥን እንዴ ነው። ቆይ አንዳንዱን እያጠራ አይወልህ። ዛሬ ነው ያልወጣ። በመጀመሪያ ተረጋጋሽ። ሰልማ ነው ስፈልግ ነው ያገኘው። ቆይ ስፈልግ ነው ዛሬ የተገናኘ ነው። ስንት ጊዜ ረጋ በል። ይኸውልህ በመጀመሪያ መረጋጋት፣ ሁለተኛ የሆነ ሀሳብ ካወራህ በኋላ እኔ እስክናገር ድረስ ደግሞ አዳምጥ። ልክ እኔ ተናግሬ ስጨርስ ጸጥ ብዬ አዳምጥህና አንተ ደግሞ ትቀጥላለህ። ስለዚህ ሰው ማለት እግዚአብሔር በጨለማ ውስጥ ነው ያለው ስልህ ማስረጃ አምጣ አልከኝ፣ አሳየነህ። ከዚያ በኋላ እግዚአብሔር በሲኦል ውስጥ ነው ያለው እያልኩህ ነው። ደግሞ ቀጥታ አምላክህ ገሃነም ውስጥ ልንከትልህ። ምን ትላለህ? ሚዩትን አንሳ እናውራ። አሁን ሂድ። አሎ ሚዩትን አንስለት። መርጌታ አሎ መርጌታ እንዳወጣ ሳሰልማ መውጣት የለብህም። ወላሂ ሳትሰልም እንዳት በጣም ቅርም ቢለኝ አይደብርም። ምሳዬን አልበላም ካልሰለምኩ። መርጌታ አሎ መርጌታ በጌታ ስም ሰላም አለይኩም። አንዴ አስቸኳይ ነበረ መጣ ነው። ከታች ልጆች አሉና የሆነ ሰው ባሪያ ሆኖ ተገዝቶ ያለ አሁን እኛ አካባቢ ላይ አሉ። ዲንን መምራት ይችላሉ ወይስ አይችሉም? ዲንን መምራት ይችላሉ ወይ? አይችሉም። ማሰገድም ማረድም የመሳሰሉትን ማረድ ይችላሉ ወይስ አይችሉም? ባሪያ አለ በዚህ ዘመን? አባ ፊት ተገዝቶ የመጡ ሰዎች አሉ። አሁን እኛ ጋር አያውቁትም ቤተሰባቸውን ምናምን። እነሱ ባሪያ አይደሉም። ለማንኛውም ይችላሉ። ቢላል ረዲየላሁ ዐንሁ መሪ ነበር የነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መስጊድ። እሺ ኮሜንት ላይ ሌባ እያለ እየተሳደበ ነው። አስገቡታል። የቅድሙ ዲያቆን ወላሂ ሌባ እያለ ኮሜንት ይጻፋል። እሺ ረጋ ብለህ አውራሽ። ለምን ታስወጣዋለህ? አልወጣህም። አንዴ አዳምጥ። ገብተሃል እና እኮ አዳምጥ። እሺ በስነ ስርዓት አውራና ከቀደሙን ጀምር። አዳም አርብ ቀን ነው የተፈጠረው ብለህናል። ማስረጃ አሳይህ ብዬህ ልታሳይ አልቻልክም። እኔ ደግሞ አላሳይህም። አርብ ቀን የተፈጠረው አዳምጠኝ፣ እንረጋጋ እንጂ አባቴ። ይኸውልህ ዘፍጥረት 1 ጀምረህ ላንብብልህ ብዬ አጠፋህብኝ። እየተረዳህ አንተ ብቻ ሳይሆን ቢያንስ በአንተ በጨለማ በአንተ ስብከት ቀኑ ሳይበሽባቸው የመሸባቸው በታች ከታች ብዙ ልጆች አሉ። እኛ የምንፈልገው እነሱን እናንተ ከአስተምሮ ማውጣት ነው። አዳምጥ። ወንድ ልጅ እያመለክ ማለት ያው እግዚአብሔር ምስክሬ ነው። እንዳታወጣኝ ዛሬ እኔ እናንተ ብቻ መድረኩን እንይዘዋለን።
ትክክለኛውን ሃይማኖት ይዝ እያነበብነው እንሂድ። ቆይ ጨረቃንም በዛው እናገኛታለን። ጨረቃ ስለምታመልኩ የጨረቃ መቼ እንደተነገረች እዛው መጽሐፉ ላይ ላስረዳቸው ለተመልካቾች። ለመጨረሻ ጊዜ ላስተናግደህ እንትን ይሄን የተጫንከውን ይሄ ውሸትህን እንትን ዛሬ አራግፌልህ አስተብሬህ ነው ወላሂ የምትሄደው። የመጀመሪያው ውሸትህ የሰው ምንድነው? ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጥር 26 ላይ አዳም 40 ቀን የተፈጠረው ይላል ብሏል። ኑ ተመልከቱ ውሸቱን ከዚሁ ስናየው። ና ቁጥር 1 እስኪ አውጣው እያነበቡልህ እዛ ያዘው ያው መጨረሻ እስኪ አንብበው። እግዚአብሔር አሁን ዓርብ ፈጠረ የሚል ነገር የለም እሱ ጋር። ሰው መጨረሻ ዓርብ ዕለት ተፈጠረ የሚል አለ የለም? የለም እዚህ ጋር 26 ላይ የለም። ተመልካቾች ይኸው እግዚአብሔር ምስክሬ ነው። ዘፍጥረት 1 ጀምራችሁ እስከ ዓርብ ያሉትን እያንዳንዱ ሰኞ፣ ማክሰኞ፣ ሮብ፣ ሐሙስ እስከ ዓርብ አንብቡት ታገኙታላችሁ። ጊዜ እንዳልጨረሰባችሁ ከእሱ ጋር ግን መነጋገር አይደለም እንዴ? ያው 26 አወጣልህ። የት አለ አሳየን። ይኸውልህ 27 ላይ እዚሁ 27 ላይ እግዚአብሔርም ሰውን ይላል። ያው አዳም 27 ላይ እዚሁ እግዚአብሔር 26 ይኸው አወጣልኝ። እግዚአብሔርም አለ ሰውን በመልካችን በምሳሌያችን እንፍጠር፣ የባህር አሶች ገና የሰማይ ወፎችን እንስሳትና ምድርንም ሁሉ በምድር የሚንቀሳቀሱን ሁሉ ይገዙ ዘንድ። አየው ስለማን? ስለ ሰው። አየው ነው ያው እያዋሽ ያለው አንተ ነው። ያው ዛሬ በተመልካቾች መካከል እዛም 27 ምን ይላል? አታውጣው። ለምን ታወጣዋለህ? አንዴ ረጋ በል። ዓርብ ቀን የሚለው የት አለ? እዚህ ጋር መጨረሻ ሰውየው ፊደል አልቆጠርክም እንዴ አንተ? የሚሉ ነብይ ደግሞ አስመሳይ አታነብም እንዴ? አይን አለ አይደለ እንዴ? እኔ አሳይቻለሁ። እሺ ሰው ዓርብ ከተፈጠረ ዓርቡን አሳየው። በስንት ሰዓት ነው ሰው የተፈጠረው? አዳምጥሽ አንድ ጊዜ አዳምጥሽ። አሁን አንተ ምንም ለምትናገረው መጽሐፍ ቅዱስ ላይ ማስረጃ ማምጣት አልቻልክም። እኔ ደግሞ አዳም በታች ያላችሁ እህት ወንድሞቼ ይኸው ዘፍጥረት 26 እኔ አይደለም እንደ ሰውዬ እኔ ደግሞ ማስረጃ ላሳየህ ነው። እኔ ዓርብ ቀን ነው ጁምዓ ቀን ነው አዳም የተፈጠረው ብዬሃለሁ። ላሳየህ ነውና እኔ ያለ ማስረጃ እናገርም። አንተ ግን ታየህ ምንም ውሸት አምጣንክ ማለት ነው። እኔ ላሳየህ ነው ማስረጃ ላወጣልህ። ያ እኔ አንድ ደቂቃ አልቆይም እንትን ስልልህ ሳወጣልህ ያን ማስረጃ አዳም መቼ ተፈጠረ? ኑ ላሳያችሁ። خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة فيه خلق آدم وفيه أدخل إلى الجنة وفيه أهبط منها ولا تقوم الساعة إلا في يوم الجمعة. አዳም በጁምዓ ቀን እንደተፈጠረ ያው ማስረጃ ሙስሊም እንደዚህ ማስረጃ ወጥቶ ያሳያል። የክርስቲያን ዲያቆኖች ግን ይሄ ሰውዬ አይታችሁታል። ትልቅ ቆብ ለብሷል። ከላይ ግን ምንም ስለ ሃይማኖት አያውቅም። ከይቅርታ ጋር ማለት ነው። ከይቅርታ ጋር ኑ ያው ላሳያችሁ። ፀሐይ የምትወጣበት ቀን በላጩ ቀን ዓርብ ቀን ነው። አዳም የተፈጠረው በእርሷ ላይ ነው። አላሁ አክበር። ያችሁ አይደል? አዳም የተፈጠረው በእርሷ ላይ ነው። ገነትም የገባው በእርሷ ላይ ነው ይላል። ወደ ምድርም የወረደው በእርሷ ላይ ነው። ስለዚህ አዳም የተፈጠረው በዓርብ ቀን እንደሆነ ይሄ ቃል በቃ አሳየው። ዲያቆን ይሰማል? አይ እሺ፣ ጥያቄ አለ? ቀጥል። እሺ፣ ጥያቄ ያላችሁ አላችሁ? ሰላም አለይኩም። ወአለይኩም ሰላም ወራህመቱላህ